nin boqoro boqorada ka mid ah ayaa maala waa tusaale ahaan iska miskiin aho aan waxba haysan inuu faqiir u yaalay oo racyadiisa ka mid ah ninkana waa boqor boqorada hadda sacuudiga oo kaleeta iyo maal badan leh hebel oo iska miskiin aho beeraley waxba aan haysan baa loo yeelay kaale boqorkii baa ku doonaya maanta qasrigii buu tagay soo dhoweeyey waxaa la yidhi waa nin fiicanoo muwaadina tahay ralli baanu kaa noqonnay waxaan rabnaa inaan waa lagu necmeynaya marka bal marka ugu horeysa halkan milyan oo dollar qaado aada maaragtay hibe ahaan u qaadato weliba milyankan waa jeebkaaga weeye laakiin waxaa lagu diyaariyay qasri kaamil ah guri yar maaha fillana maaha wax qasri la yidhaah oo xadaa'iqdiisii iyo beerihiisii iyo wata baabuurada ugu dambeysa oo tobanna way kuu taallaa lacagtan milyankana maanta keliya maahe intii muddo bil laga gaara maalin walba milyankaasa kuu imanaya hal milyan dollar baa maalin kaste kuu imanaysa baabuuradii ugu dambeeyey kan aad jeceshiin maxaa la yidhaha ugu dambeeya v8 muha ah lexusna waa idin soo gaaray halkan lexusna waa idin soo gaara umaleynaya waa ku yaallaan oo maalin walba mid cusub baa lagu keenay su-aal marka ninkaasaa loogu necmeeyey ee dhulka laga soo qaaday ee mar qura laga dhigay muddo bil ah inuu ku noolaado noloshaas ninkaasaa ugu necmeeyey ma jeclaanaya mise maya jawaabadee ma jeclaanaya su-aad maxabadiisa qalbigiisa u geli mayso waxaa markaa waxaa u kulmaya miskiinkaas noloshiisii bedelantay laba shay baa u kulmaysa maxaba iyo kalgacayl xubi shadiid ah uu boqorkan u qabo leannahu nicmadan u siiyey soo ma iyo khawf cabsi oo ah boqorka sidaa anigoo ah dhulka iga soo qaaday dee uu iga saxbin karaa waxaan o dhan uu iga dhex bixin karaa qadaadka intii laysoo qabtaa beertii aan ka imid yaa laygu tuuri karaa oo lay odhan karaa ma garanaysaa wixii o dhan waan kaa saxbinay soo ma markaa muxuu kulansaday alxub waalkhawf dhinacna waa jecel yahay oo jecel xoog le buu jecel yahay leannahu takhsiis buu siiyey ka duwan dadka kale oo weliba min gayri istixqaaq ah wuxuu kasbaday aan ah aan ahayn oo uusan dalbanin dhinacna waa cabsanaya wuxuu isleeyahay ninka dee sidaa kugu necmeeyey hadduu kugu cadhoodo dee meesha uu kaa saaraya soo ma tusaalahaan ujeeda ma fahanteen war ma fahanteen aada maydaan fahmi bar umalayna aada ma loo fahmay waxa aan ka sheekeynaya ee hadda annaga qiimaha nala leh qasriga iyo baabuurada iyo ahaa iyo aan ka sheekeynayno miya qiimo badan mise araggii maqalka qiimo badan dee araggii maqalka qiimo badan oo hadda si dhab ahaana haddii aan hadda lagu soo hordhigi lahaa oo lagu odhan lahaa dee 10 million oo dollar qaado oo aanu kaa iibsanna labadan idhood maad yeesheen soo ma maqalkaan kaa qaadanaynaa wax kastaan ku siinna maad yeesheen marka waxaa lagaa rabaa labada inay ku kulmaan kow inaad horta xusuusato mushkiladan haysata ma xusuusanno waa iska ordaynaa mooye xusuusan mayna nicmada ilaahay weyn aroortii waad soo kacday koonkan oo dhan baad aragtay quruxdan aad aragtay indhahaagii waafay caafimaad baad la soo kacday inaad horta bal rabbigaa ku shukriso allahuma inii asbaxtu minka ducada nabiga allahuma allah rabbigayow inii anigu asbaxtu waxaan waa baristay minka xaggaaga walaysa min gayrika asbaxtu minka fii nicmati waafiyatin wasatrin faatmim nicmataka calaya wacaafiyatak wasatraka fi dunya waalaakhira waxay ka mid ahayd ducada nabiga calayhi salaatu wasalaam
أذكرتي سبحية قلبتي. اللهم إني أصبحت منك في نعمة. نعمة قوة برستي. هذه سؤال بدر كرتها. وهذا أنا جيشنا هنا. وهذا أنا حالي عشينين. وهذه أنا العقل هيشنين. نعمة قوة برستي. ها والله نعمة قوة برستي. إن لها قوة فيئة. لها قوة حمغلة. لو قلت كوش تاجي كرتو. وأذن ما أركتي برليش أهين دختر كجيفة عافي ما دي النعمة هذا السوق عادي فأنت في نعمة وعافية وعافية وستري ستري له بكو أستوي إنسانكو وأوضع عورة وأوضع قبيح بكبوحة إلهي بكو أستوي فأنت في نعمة وعافية وستري ثم وإقرار وحمدي وحال الصعوبة إن إلهي ويديسته إلهي وإنت أبوك وقر سنة هي فأتمم إلا ما يستر نعمتك علي وعافيتك وسترك الدنيا ذيك اللي ماها الدنيا ذي ماها في الدنيا والآخرة الدنيا ذي آخرة دعوين كالنبي وين وحاكم ذا دعاء ذات الله ما لنتا شكري لقولها أتقدتي قال النبي صلى الله عليه وسلم حبيبي إنك أرورتي وبرشته أي إله هذا اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك اللهم إله يوم وحل وحي قوة برشتي أنك أو نعمة أما خلقي قاعد كود وأنا بهالنقطة ولو شنبرتها ما لها دولة يسها النقطة ولو قرآن جذا يلا يقول كذا كوجرتها النقطة النعمة نعمة هالشيء نعمة ذا مخلوق استأت سي فمنك حقاقك أهاتي وحدك يا ربي لا شريك لك شريك ما أدله فلك الحمد ولك الشكر إلهي بعد كم هذا ليس ودو شكر نقيسا نفت هذا نعمة وشي هي إيه مخلوقاتك كلون نعمة وشي هل كان معاكو جرى حكو جرى هذا إلهي ودتك يكون مهد لقي واي إن لا يرفع بدن كو إن هو ذي يريهن يكو إن هو ذوويهن يكو عاد يكو مرو يكو كلا جاغة وكل جود الماء آدمه أي جرى إنتو ذا بدن إلهي وما نقان لكن نعمة شيء كجران ما شاء أي سحذين وارلول كيس لول كلاقي يوم ملة لول كإلهي بقى وهاي إلهي بقى استقرار وسمي إنه لقر قرير إله بقى كإلهي وحق أي عنيان إله باسي حبت بريس أدوك ولا هذا شو تغان مسامين كرا شيء نها أدمغ ليسان اللي ليه هي الثورة التقنية والصناعية غير هذا وأدوك يقولون لو رسمي هاي وحا أي أود هيستان هدي شو جيان هل حبوا بريشة ما سمعي كرا حبت هرورة ما سمعي كرا حبت فاكهة ما سمعي كرا تفاح ير ما سو ساري كرا وحا أنك لا أودان هكوها غاجين لكن رزق قودي أي كل نوران لها ما سمعي كرا كان أرزق و الله وحا أي عبيان نوا من الله عانه دتكم ما سمعي كرا ديق يأوس ليسو جاي إن عانا لغا سو سارو ورشت سمين كرتا أدونك كومتال لا هولندا هاي سنين هولندا وماشي وعانا بنا بيلا سي شاقان هولندا هاي سنين ولا إنجريش بان هاي سن ولا مريكان بان هاي سن لما سمين كرو ديجي أوس انت ليسو جاي إن عانا لغا سو سارو كان ديجي عانا انتو سو جاي أوس كود أوس ديجي سو جاي عانا كاغا سو ساري والله رب العالمين وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين وليبا إلهي كمقر كن يأفر بقل كهر سنة أي قرآن النبي قال وسو دجي سوما إلهي ذاتك كمقر حلاه وكا أنا وحن كسو ساري ديك يفوس لحد عانك كسو ساري أدو بلوكا سمين دي دي لا سوق هذا عانا لا سوق انا بها يوصل السوق هذا عانا ما لا سوق ساري كرا لا ما سوق ساري لا يعمله الا الله
مركا تشاينا إمي سي عان عبان نيوزيلاند أستراليا أمريكا أفريكا هرقي شكل يد ما قال لي ترو عاني عبدا ها هذه اللي شكوة هذا الصومالي ورن عاني مسي عبان ها أدو كورن إمي سي بليون أو لتر أو عانا دتكو عبا يوميا يا إله إله وكما تنتهي من يشكر الله قليل وقليل من عبادي الشكور هذا أيوة ما سبيسن كلام وشد الصوص على كرتانة ما جبت أركع عنه وكسي ملب الله أكبر حشرة من الحشرات أي إلهي بقرة كدقي بقرتوي كدقي إذا ما فر بدل له شنو ذا كلية شيء وش غايشو دتك متخصصين تعدي كاجا ورمان عظمة إلهي وحوين بكاجا كردي لها وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون أوي مرك يتفكرون متى ما لبك إسكعون روتي قالوا كعون موية أنا كفكر شيء وقسم اسمي شيء الله كو تيسيري إن هذه الله أم هذا نقضه أدوك وأكو يرتعي فأول شيء يكون معرفة الله علمك استبر علوم تنداد إما شيء كلية كنت هل من شأنه علوم العصرية كويلات كويلات ما شاء الله وعلوم كلا دونة ها انجينيري كيلي مياه وحول بلها طب كيما كجرا سي ما شاء الله ما شاء الله ما شاء الله وحلقوا فرحوا الله يدين كريو الله يدين تيسيري امتحان كان الله يدين فضي امين سوما كان لكن علوم تاسو اذن وان يكون هرسيدا معرفه الله معرفه الله يكون هرسيدا دخاتير تاو سي ترى نمن كان علم طب برانيه جيرك بني ادم كسو شقي لوغه شكينيو هذا الهي كو بران وايان قول ما الهي برانيه لا يمكن وإن أثبام توي كي إنجينير كبرنا يينا هندسة والإنجينيرية اللي كبرنا يينا وحا كاقفلا إن أتفهمتو شمبرت ما تغنى شمبرت شمبرت يقولي قروح بضم بيدي ستا وفي عم بول كايدي سنة يسو حشاش كأيو على ما هي جدها يسو قريشو سي سوغر كبيش جدار كان سميك بكالي دحتنا ما شاء الله سي حنينا فراش بكالي يا ساو بعلى شيري وحمري سي على كل حال فرت اني قاليو وحن اركي فراش لين هو عجائب له بيكون سمي سنيس هذا الامر كان ساكيت كماش هو مناسب سن وانا هلق يا ابي سينا كسو قاري كريم اي جينيسا والكاس اللي جايسا ولامها يعني صورة راعة نهدي أبي صدو اعتماد ويركض عايزها ماش هذي كل جنيسة كاسة حرق أذك وهو كاسة هدي اعتماد إلى قوي كريم بيكون ركب عايزها مركا يا صاحب الإنجنيرية شمبرتاس إنجنيرية ذاك سو بعده أهو قرمة حاجة قرمة برت كل يديك سو بعده ها بلي بوي سيكر دوين شمبر واحد جرا مترفه راح بدن وراح رجعله لا بقول بو سمجت أقول كلي ما قلنا واجف قلنا وفدي قل واجف قلنا فدي هبين كينا مقدمة وقلا وإنه ليت سمايستا ليت كي سمحوية ما هل واحد جلا حشرأه هبين كي دون دولأه افتيما ما ردن ما هرت لينا ما قيس كارب كعير جرين كارب بدن كاسم سوق بنايا سوق بسنة سالة حولها أنا وسوق بن سالة حول مع مكتع وحلا هذا هي نوع من الدوام سيدي قاس وكله وفوق بنا يا هبين كاسو لأن افتين كاسو فردي قل كي جيف يقول كي فردي أنا وليه إنجنيرينا كما صبح من علمه من ألهمه الله رب العالمين ملك الملوك ذو الجلال والإكرام
تفكر كاسا لغا باهين تتفكر في آي الله مؤمن كاستي علوم تن عصرية وحيوه قام ليس معرفة الله وهدو قلبي يسو نيريحي ونولي أما هدو قلبي يسو مطموس نغضه وقلبي دبولون ومقديشن ونغضه علمي وزيادين ياون كبر إلهي ما قرآن كان نغو شيء وحيوه فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون مركا دادالا إن شاء الله ربي قلنا برتا وجعل هذا عبادة ديسان جعل هذا وهذه المعاناته كلمة دكالين أورونيو آخر كساب ستح أدمير ووقت محدود وكوبا ما شاء الله سعود آخر وي وأنا لك لهر مريا قف والبناء أجل مسمى بليه إلهي عمرك إن الله يدين وضع الله رأيه كل جنبة الله نو وضع الله رأيه لكن ما هو بتد وقت اللغوء ملي قرن ميسد ما يشهد أسعتنا مجهول معها ملا لقرنين معها وحاوي آخر ليلها دار في عبا كتالا الجنة كتالا مأدوبة الله وكتالا وماشى إلهي أكون عميدون حداد ولت هينا بقر بكادي حداد قبرت هينا إلهي وحكادي بقرت بكادي ما فهمتين ولي قبر مشاو حالي على اللهجة يعني وحالي كادي إنن إنن حداد إنن تهينا بقر بات إنن هديئة تهينا بقرت بندقونيش بقرت بندقونيش تاجك على رأسك أدنى لؤلؤة منه لا يضيء ما بين المشرق والمغرب. قبل جنة مركي بقرة ذكره تاج بالله صوري تاج كذا دائما كأوير أي مشرق يا مغرب إيش افتي من أيه ولا نصيفها أبو النبي عليه الصلاة والسلام قبضة مدح أسارا خير من الدنيا وما فيها هدي لك يعني قبضة مدح أسارا قبضة جنة جوكت أو الدنيا لك يعني واحد دولار يذهب يا الله ما كوين كرام با ما با عمر ديك مان با دركي خلا لغا ما حدين فستان كيدي يا لغا ما حدين ايو هول هيدي خلا ايو فراش كيدي يا لغا ما حدين كم بدا مدح وسار من النبي وي خير من الدنيا وما فيها ما حد كلو في كلكا ما شان لسكو هي سيستر دول ان يرو دول ايو هاغا انت سومديان لسين هي دول يرو هلكان كو يالا ايو وددو كو يالا ايو هلكان كو يالا ولا قاب قوس أحدكم في الجنة تاك إن لك قاب قوس أو في الجنة أي خير من الدنيا وما فيها ما شاء الله نقول يا ري إلهي ونجع لي سي إهبل يا مالنا كفكرنا أي ضرورة تاي حتى هذا يدي له هذا قدم بيش الجنة ذا يا هين وهذا الجنة جعلين هذه عبادة يكون معنا أنا شبه مقصد كأغوضا بيوين نقطة ربي كيف أدخل الجنة لأن جنتها إله إلا بشي بكو كل منايا نعيم وأهرى هذا جركة راح هذا إنسانك وحكور راح يشتو يعني راح هذا إنسانك الحيواني بمعنى عبدي عنتدي جيفكي يعني زوجتي وحاسو إذن و ونعيم جسدي بالي ده نعيم جسدي نعيم كي جسدي جاها منتهيسة أعلى الدرجات والكمال والشهوات وإله جنة دقي صوما نعيم كلا جرو كوين ونعيم القلب أوامح إلهي جهب كسينا يا نرل ونكسين كريه ماها بقر بالغ دقي بقر تو يذا كان أبو درجه سيئة جنة أدون يدى طوال لاب كيد بولي هذا الكيك مفادين وحضر نوكر تأرني تاسي أرمي إلهي وحبكم وعسلا أديقى مسكينه على أول ضيقات كالصوب حدي حتى نمير ضيقات جوكتا بريقات على شو إذا كجرتي وحضر نشيتي نينك وقروين أديقى تاي نين كامل ونكسن مهدن وهي سنين حتى مركز صوب حدي وحضر نوكاتي على شو إذا ما العليلي إنه ثم
كما نقول كرتيد أذاب هوي ذاك وين هذا شو ما شو سيدا ما هذا هذا كوي حب بذاته سيدا شو كلوه مركز هذا ليلا جنة ذا كان ودر جهو شيء أدوية توم الله تكذبوا ليه حق عقلك أبو ما مكينه لأن عقلك أبو محدود لكن تصالهم بقوسينه جايجا شو ما تغنان لقى حير ير إيه جايجا ما لها إيش كذا تصل قرورة قرورة ما لها يعني. جاي مرة هلا؟ قرورة حكسية قرورة حير ير ما لها يعني طبعا حب هذا سوق هذا أخونا عبد الواسع عن سيه ما حبي يكلف إيش تكلفني في شيء إلهي ويكله هاي إنسان تهاي ويكله فضوض تهاي الدنيا طبعا لاب كده إنه سيه إنان طبعا قرورة عن سيه أخونا إلى اتزاع بكما ما في شيء أبدا إن هذا لرزقنا ما له من نفاد بركة جهبوا إلى خسين بقرتوا يا الله خسين علي جنة ذا يعني أبلها مر مركة قارك إيش لقيا ما إني كبا يرحن حنا قال لكن كبا حنا كراني يعني جنة ذا وحوي هل زوجك اليوم هل زوجك اليوم حديث كوح الشيقي ولكل واحد منهم زوجتان نعم. وحديث قوي الرواية سوما مركا مشكلة مالي لأنه حتى غير هذا إيو مصير كي يحكوك لي من العريري بجوكتا لكن حقا بغرد بابا طيبة هذه بغرد هو يدا هذا إيو شقالها كمان كان كون هل كان إيو كوا فستان كشقين إيو قبلها تيمها كو مشغول سد إيو قبلها معركتي تاج كا هو شاسع بدن كب حيبة مرك وذات كم مركم ماشي خلي جلو أدي أنا بقر تودا بتسي جو كتابة ثم ونزعنا ما في صدورهم من غل نويت على يو قلبي كان إيه وحن وسخدا كل حجرته إحماته ذك هنا إيشا إلى هو بكم صحي أهل الجنة قلوب تود النظيف وهو نكسين مركا حتقول بشارة ستان جنة إن شاء الله أرتو جنة لقمة أنقلا يعني إيه دوب نين أن حاصل هين يقبل أن نين لهين لقى ما أقول الجنة كلهم مزوجين عارف تعرف تقول بشارست كل واحد ولا قورنا الله كل ولا قورنا إذا كم قور شتين مش ولي وين ولي وين سما هو هو كو غسله هو غسله إن شاء الله كل كنا الله يقورني قور ونكسن الصالحة يا أبد ونكسن يا خير ونكسن الله يجزي انت يا دويا للجو لكن تنكوين وفي الجنه بركه الجنه ده لانه حزن لما بقى قلبا ما انا لك انا اهان كرو تبدت ولا كل من اياه الله سبحانه وتعالى يجعلهم وزوجناهم بحور عين هذه الجنه ده مركه شو قالان وزوجناهم بحور عين زوجناهم باش غينيس شيخ هبل وكاله يقول نكاح ايو ولي كان ايو شاهد مجوغا ايو ما ركتي كبرد هلو فريشتو اضياشي سورة سلا دين تيا حل دينو كبرد هبلا نسيو وانو يسيني وحاسي مجران محمد جوغا وزوجناهم بحور العين وقبله مؤمنات كجنة قلينا يقنا وحالا قد يا دي أجمل من الحور العين بحالا قد يا هذا هو النعيم هذا تاسوة إله نوياري والله يدعو إلى دار السلام والله يدعو إلى الجنة والمغفرة بإذن يدعو إلى دار السلام دار السلام تسأل إلى تندار السلام معها كلها متاعب ومشاكل ومشقة نعمة كست نقمة كوه جرت ميل صافية كهلي ميسيد مشا لكن نرش صافية صحيحة تاجنة ذوي مركا إنه كنت ذلو وحا آخر دردارا كيوية هي إن شاء الله الله هذه موافجيه علوم كستبرتها قرآنك لكن كعنت بديك وقفصة قرآنك أهل القرآن النقضة قرآنك وكلام الله قفكستو إلهي جعل قرآنك سنوات جعلات وأن القرآن جعلاته برشدي سكود داشو هدي إلهي كبري وإن أدودي كاليغتو وآد أخرج كيسة أما كرك كاية ما كاية لكن ورد يومي ومالنك استاء وشربي وقود كوءه ما ركتين قف مالين صومن صومن وافركي كم اللوبي يا
مالن ربو سومي افور كيبان لوبين مشور سوبيجا سو هدو لو على شي سان لوبين سوما سيدا سو كلا انو قلبي غا نوقدو وردي قران ان ادهدحي او مالن قرا هدي اي كاباقتو اضطراب كو دعيودن هردده جيف كا ادن قبنين وين هيركا غادا ينو كوسومبرين مالن كوسومرتي ودن كتاب كيله اخرين هدان اخرين كلين دغيسو دغاه كلا سو لكن مالن كسته قوت القلوب وان القران كات كدغته ويا باذن الله تعالى لن يروح عن اذن كلون اذن دردار ميا او وانا ايغا وان جعل هي ان اد وليبا لمن كان لن يرد ان لمن كان او ان ورباهنت هذا هرتو ما سنتي ودد عشان خير الله يدشين لكن وحن دريميا وحاد ابدنتهن لمن كتمها هول هولا جيشان هول هولا و ان يروا كرة سور ريبا ماشي انا قاربا وجيدا موضوع داس حقيقة تم حقيقة كسوك الشبل ايش هذا يا ويليشو حي وحبي دعوة هبلها انا محي كنت ايضا يقول مش هبلها ويسكو نكسين مش كحجابين وحجابين وفي عين سوما اذا كان في النظر قال هذا اشكال هذه وحان قال هذا اني كلمة قال اني كلمة قال كان شيطان كأقوحي إلهينا قرآن كوحن أقول شيء طلعها كأنه رؤوس الشياطين قيد كجهنم دت كيس عنان قيد بعن طوى قيد كاسف الحمديسة وحلم ذي هي يعني شيطان كمدحش وهذا الشيطان هوري ما الله أركاله شيطان كهوري لما يوحلي قبح يسيف الحمديسة أيا مركي هوري قلبي كاسيل على حسن شيطان كما ذا حقرني لأن يرد ما تنوش عمري ما ذا حيش يبناكو كاني ولا لا يسكيل علي ها أبنائي يسكيل علي فتنة الكافرين هالراعينا وحوي هدي يقو دادو ذا أترعضو وحان قرح سنين بقى لو قرحي بلي با يولو تاني قو جوغان مد حان مقلي ومد اكس عضو وحا كوض الشنقرية برو قبب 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 وحبا اسكو دحايا برو فر بدن دان سا او فيريي با ميل كاستي فرانتي با اسوران سانكي سانكي غير تنكله بيش انتي ميد با اوغا بيش انت كلام ميد عرف كي قاربا كسوران هلكان قاربا اسوران ان دها كركودا وحا با هلدا سا اسوران ان هلكان جيركي سيو دن ساس او سودا مركا سا قفكو سو اغمنا با قبا با قبا با با كيريش قول خدي با هلكا كتوسي ما حن حسوسا مركا سو كلام أفمن زين له سوء عمله فرآه حسنا وحي فول حما إن نفت عذاب كذاها أيا لو قرحي كي وحا لو قرحي بعد هو مسلم ومؤمنة أدما أنت كنت دينيس مركز أدما بحي سيدا سيدي سو كالي قار هلك كهولي قارنا أنت سكهولي قارنا مركز هلك كسي دينيس وفول حما أنت هذا اللي قوي هذا ويديس وح قرحه كجر مالي تيمال لو هذا قد دافري أو شيء مرور سمين أو أيه قلنا مدة كله ظهر هذه نسينا قلنا جاء ما كرنا هي مركز جنابك أبو بيشنيس بيها هذا من وقتها هي قبلها يجا واحد لسيء فرصة لسيء ما دام حل يدو ذا يزين ذو ذو تمها أي تهي أو تمها أنا أي تدعان أي وحى كفر لأن مر بيها إيش كشوبان سيدا شرع هذا بعض تقول لقتين لكن ويلي شعرتها ما له يو marka adiga tinta adiga tinta soo kala aad ka dhigto oo aad wax qarqaroofiso oo biyihii ma meelay ka galaan ay waayaan ee lagu cudo daari maayo salaadadina ku asax mayso ma ilaa marka tagay suma marka shaydaanka ku dayanina waxa iska daaya surwaalka jeexjeexana xiranina surwaal jeexan buu xiran dadka wax surwaalka jeexjeexan xidha horta wax jeex jeexan waxaa xilan laba qof suma nin waayey iyo nin waalan bil waaweyn alithnayn waawalan yahay ama waa waayey suma adi labada waaw mid maad ku jirtaa mana waalnid mana daa waayey suma oo waxaan jeex jeexan maxaad ku filay marka wasayyana lahum shaytaanu acmaalahum meelaan muxaadara ka jeedinaya baa mid reer xamala jarmal bay ahayd markaasuu istaagay شيخ سؤال بان قبا
مركو استاجي سروال كيسي وجح جحاي ماشي جلب وكجح جحاي مركاس هاي السؤال هذا أنت عنا دقي سنين أرتب الأنيق آهل سؤال كويدي هذا كم هو أنت مسوى ما ما فعلا هاي العقمة ويجي ما يواس ما يوا حنا نقول حظ جماعة أنت فرد العقل الغوروري شيء نرفع أنا وقدرتي نركع وجح جحاي هر ما يشيخ خلينا العقوة يستاني كان أبوك قالس كله كان أبوه أو جح جحن أيه كلك قالس يجي بان ودي ورم ساس أهاب دين كان أبوك قالس أو كي جح جحنا ما قالس أو كفيو با يا رخيص مي ها وهذا رم حد كفلي سوا حن جح جحن ها ما يبس وا بس كدينه وهذا كله سبل الشيطان بركة سبيل الشيطان الراعنة اللبس وناكسن حدا أداد عمامة سيدة إذا سوكلته أدو أفعنا الله أدعي كرتان إذا أقول حسن أدين لقوا يحوغي كوفية دوا أسكفي عنتهي هدي كلمة ذا حاجة أسكو وناكسن وتسي وناكسن وصوش الله يسي تذكو الله صباح لكن وحاان كلي أسكر ناف أدهل هولي نيسان قيسا أدمر نيسان دعوة نفذية ودين تي إلهي وبحا ومشارق الأرض ومغاربها تقى ودين تي إلهي ملك استي أدون كفيري مشرقا ومغربا مال ما أنت آن دين تا إلهي لو قباه بطنين سيدا لو باه لو قباه يهي بيها يهوذا مجرا والله الذي لا إله إلا لكن دخل قرن ما يعني أرك إنك إلهي دين تنسيي وإنا ننشرنا مشرقا ومغربا نيدنا أتقو قبتها نيدها أتقو قبني لو حتى تجدون تا إنجريز كأما محايا الدنمارك أما فنلن أما كندا أما مريكان كا وحقا سان نولول ونكس ونولول ونكس يعني حقا مجر سيدي الشيخ اسماعيل رحمة الله عليه هذا كور بيدين دردار مي ويدين دردار مي وياني ودن كينا آمنة وهل كان بعد قيمة كل يدهين قيمها أت كل يدهين كو قرتا وإلهي لكبري سبحانه وتعالى.